السلام علیکم دیر دیر سلامون علیکا 400 کوئی گورے سنگے چال دے صحیح ہے لیس گو کیمبو لیو اٹ گو مجانند پلا بہر ہو تلی یو چی چکارو ویو و دو شاڑی لوکی او گورو نا ایسی نی کیمبو What's this? Check here. Kimbo here. Check. Go. Check, check, check. Yes. Go for it. That's a good boy. Sachi lish dal takinu Kimbo. Doho ungura ha. Cha shetanono baki wura laga wale. O do shade je marshebe dekani dina o bedir. Problem jodbe. No, come here. Leave it Kimbo. اے دین او بے ڈیر پرابلم جوڑو لیکن خود ڈیر بوٹی دی گنا لیس گو دس وے ہیا دا سا سا دا گو پور اٹ کم آن دو بکی بل طرف تنن رو وطو چے مجھات لگا بات دی خا لوگ او گورا خا شدہ چے کلی کی ندی کی نبیچا بیشتے ڈریک بسی گلیل رو لیٹاس ایدی دیر غاٹا زوب دے بچی بی دائی بی ولی ما نو نو کم بولیوی تے تو سو ولی دو چے دما کاؤز دیتا بی ایم چے گیری کانو دو بسی کم بوزا نا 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 لیوی تے بچے لیوی تے رسا سا بچیا ساتنا ساتنا سا گو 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 فورد گو فورد ہیا ہیا نو چھ چھ نو دیکھ ادھر سے لاغی جگنی یہ بات ہے وہ انوستی زید ہے ہاں ملکل دو سپورٹ دھر سے جوڑ دے جگنی دیکھ وہ دو بات ہی کی نہیں ہاں دو سا دا زا زا مخکی سا مخکی زا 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 نو زا زا نو دیر زبرداست ونی زیده گورا ها زا خود دیر زل رسم خو احوب چی نور خالق و ترسی و خوان تنوالی زکا چی عرشی و اخپل مزاوی زا لیس کو کم بو نا دیس وی یس یس ایدی و اخپل مزاوی کنه ده غسی زیونو چه خو تا روشی روٹه موٹه کتی پتی ده زون سر خستی وی او لوکل پیکنی کو کی زازا شو با بچیا وزا او گورا زازا کمان رن رن وزا وزا اسم نشتا زا چپ کی سوپا دل تر غور زولی دی خدای این سب دورو مسجد اس پڑونگ دے سراوی نو گرزے چکار پکے لگوے نی مختار او خو تو رسا بچے دی پلا زا بچا زا بچا زا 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 چه اینن راون بو آلموس پا ختمی دنه شی خچا کار دی رو کو خا پا کومو دی ویستو پا کومو دی رو وستو ایس پاتا موشتا اونه لگی دا نو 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 کمه او گورا کنه سومو تیت قدرتی بگی زیون نستی تا جور دی رو شلکا چشت Kimbo! Here! No good, I'm gonna. Now look at the Pojira Rasi. Sing it. Wow! No good, I'm gonna. Now see.